ہر انسان تینا اسہ کردار، تینا اسہ انداز، تینا اسہ وڑ نا وجہ آن مخلوق ٹی چائنگکک۔ اگہ کس ءِ پان کہ نما انت پہچان اس ارے تو او خامخا تینا کہ ارے نا والد نا یا تینا بندغ نا کہ ارے نا پہچان پائکک کہ ای فلانا نا اولاد اٹ یا ای فلانا نا مار اٹ یا ای فلانا نا مسڑ اٹ۔ ولے اسہ طاقت اس انسان نا تینا مریک، او ہرا طاقت اس مریک کہ تینا اسہ اسٹائل اس جوڑ کننگ، تینا اسہ اسٹائل تون ایلو بندغ آتا نیام ٹی تینا جتاؤ اسہ پہچان اس جوڑ کننگ۔ ہندن زند نا اگہ سرسہبی نا ہیت مرے، زند نا خود مختاری نا ہیت مرے، انسان ہمو تم اسکان اہم مریکک، ہمو تم اسکان کل آن زیات کہ ارے نا مون آ مریک، ہرا وخت آ او تینا اسہ ترتیب اس، تینا اسہ کردار اس، تینا اسہ انداز اس، تینا اسہ وڑ اس جوڑ کیک۔ اگہ ہیت کیوہ کہ انسان ایلو بندغ آتا نیام ٹی امر جتا خننگکک۔ اگہ مثال اس امر کہ داڑان مالو تسٹ کہ بھازی انگا بندغ آک پیہنو پچ بینانو، اسہ وڑو پچ بینانو، اسہ وڑو رنگت ءِ تینا تخانو، یا اسہ وڑو پژاتے تینا اسٹائل کرینو، یا اسہ وڑو چوٹ بینانو، اسہ وڑو ویسکوٹ بینانو، ہر وڑ اٹ کہ ارے نا کل آن، کل کہ ارے نا اسہ وڑ لگنگ ٹی ءُ۔ ولے اگہ ہندا ہجوم نا نیام ٹی پیہن پچی انگا تا نیام اٹ اسہ مون پچی ءُ بندغ اس پترینگے اور اونا کہ ارے نا جھنڈا کم جتا جوڑ کروک، اونا چوٹ آتا ہم رنگ جتا ارے، اونا کہ ہرا ترتیب ارے، ہرا کہ اونا اسٹائل ارے، او ایلو بندغ آتیان جتا ارے۔ ننا خنک خامخا ہمو بندغ آ کارہ کہ دا بندغ مچا بھازی ٹی کل آن جتا خننگ ٹی۔ ہندا وجہ مریکک کہ انسان نا زند نا اگہ مثال مرے تو انسان تینے ہندن ایلو تیان جتا جوڑ کننگ کیک، تینا اسہ اسٹائل اس جوڑ کننگ کیک، ہرا اود مخلوق نا نیام ٹی ایلو تیان جتا تخکک، یا اونا پہچان ءِ جوڑ کیک، یا اونا اسہ شناخت اس نن پان کہ اونا اسہ پہچان تون اوار اوار اونا اسہ جاگہ اس جوڑ کیک ایلو بندغ نا است ٹی، دماغ ٹی یا اونا کردار یا خیال آتے ٹی۔ اگہ ہیت کیوہ کہ اسہ بھلو کہ ارے نا وخت اس گدرینگا، اور دا بھلو وخت ٹی کہ ارے نا نن اگہ متکن انگا وخت نا ہیت کین تو بھازی انگا بندغ آک، ننا بزرگ آتا اگہ ای مثال ایتیو تو ننا بزرگ آک تینا قول و قرار آ سلیسرہ۔ ہندا وجہ کہ اوفتا کہ ہرا قوم آک بسر، اوفتا کہ ہرا ثقافت آک بسر، اوفتا کہ ہرا رسم آک بسر، ہرا دود آک بسر، اوفتیان ننے دا گڑا نا خبر تما کہ فلانی بندغ تینا قول و قرار آ سلیسکہ۔ دا اونا اسہ اسٹائل اس ئس، دا اونا اسہ پہچان اس ئس۔ ہندن نن تینا ہرا اسٹائل ءِ جوڑ کینہ، نن تینا اسٹائل ءِ جوڑ امر کننگ کینہ، دانا ہم بھلو اسہ سوال اس ارے کہ بھازی انگا بندغ آتے دا خبر اف کہ کنا تینا اسہ اسٹائل اس انت ارے۔ اگہ ای ہیت کیوہ کہ آدینک نا مونا تو ای کاو سلو، آئینہ ٹی، آدینک ٹی تو ای تینے کل آن زیبا، کل آن جوان، کل آن زیبدار خنوہ، ولے ای تو تینے تینا ذات ءِ بڑز آن شیف اسکان جوان خنوہ، ولے مخلوق کنا ہرا اسٹائل ءِ دوست کیک، مخلوق ءِ کنا ہرا ہیت زیات جوان لگک، مخلوق ءِ کنا ہرا انداز کل آن زیات جوان لگک۔ اگہ ہیت کیو کہ آر جے تا، ننا آر جیک بھازی اریرک، ننا آر جے تیٹی ہر بندغ نا تینا تینا اسہ اسٹائل اس ارے، و ہمو اسٹائل نا وجہ غان نم اوفتا پروگرام ءِ بنرہ، نم اوفتا پروگرام نا انتظار ءِ کیرے۔ ہندن اگہ ہیت کیوہ کہ ہر انسان نا تینا اسہ پہچان اس ارے، ولے نم تینا پہچان ءِ امر جوڑ کننگ کیرے؟ اولیکو کاریم دا ارے کہ تینے نمے پہہ مروئی ءِ۔ تینے پہہ مریرے، گڑا نمے خبر تمک کہ نما ہرا جوانیکو، نمے ہرا گڑا پسند ارے، ہرا گڑا نمے پسند اف، ہرا گڑا نما شخصیت نا پہچان ءِ جوڑ کننگ کیک، ہمو گڑاتا نمے کل آن مالو خبر تمک۔ امر کہ اسہ بندغ نا اخلاق جوان مرے تو ہر بندغ اونا گڑا تولنگ نا است کیکک، ہر بندغ نا است کیک کہ ای داڑتو دعا سلام ءِ تینا تخو یا ای داڑتو جوانو ہیت کیو یا ای داڑتو سنگتی کیو، کچاری کیو۔ ہندا وجہ مریکک کہ ہر انسان تینا زند ٹی بھاز زبردست، بھاز گچینو اسہ مقام اس تخک۔ ارٹمیکو کاریم انت اس ارے کہ مخلوق نا نقل ءِ کروئی اف۔ بھازی انگا بندغ آک ہندن مریرہ، کس اوفتے دوست بریکک۔ ایہن سیلیبریٹی تا اگہ ہیت کیو، بھلا بھلا کہ ہرا سیلیبریٹیک اریرک، اگہ ننے ہیرو سے، ہیروئن سے، اگہ کس ننے جوان لگنگ ٹی تو نن اوفتے فالو تو کینہ، ولے ننے دا گڑا نا خبر مروئی چاہیے کہ ننے کس ئنا نقل ءِ کروئی اف۔ انتئے کہ ایلو تیان ہرا گڑا ءِ نن ہیل کینہ، او صرف نقل مریک، ولے تینا کہ ہرا کردار ارے، تینا ذات کہ ارے، ہمو ذات آن نمے ہرا گڑا ملک، او ایلو تیٹی نمے کل آن جتا جوڑ کیکک۔ مسٹمیکو کاریم انت اس ارے کہ تینا ہرا پچ آک اریر، نما ہرا کہ نما ہیت کننگ نا ترتیب ارے، نما انداز ارے، او کہ ارے نا نما کل آن بھلا شخصیت نا آئینہ مریکک۔ اگہ ای اسہ مثال اس ایتیو کہ اسہ بندغ اس ہندنو ارے کہ اونا با آن ہرا وخت آ ہیت پیش تمک، مخلوق اوڑان مر نریکک، مخلوق دا پائک کہ خدا کے کہ دا کنا مون لگپ یا خدا کے کہ ای داڑتو کہ ارے نا مون مقابلی کنا مف یا ای داڑتو ہیت اس کپر، دا بھاز غلط ءُ بندغ اس ارے یا دانا با آن انت اس ہم پیش تمک، بس ہیت کیکک، ایلو بندغ نا است نا خیال اف تہ۔ تو دا وڑ انگا بندغ آتیان ہر بندغ نریکک۔ ہندن اسہ بندغ اس ہندنو ارے کہ اونا ہندنو زیباؤ، ہندنو شیرین اونا انداز ئس ارے کہ او ہرا وخت آ ہیت کیک، ہر بندغ نا است کیک اوڑتون تولنگ۔ اونا اسہ سادہ و فیشن ئس ارے، سادہ و لباس بیننگ، اونا لباس بیننگ تون اوار اوار اونا ہرا کہ پچ آتا انداز ارے، اونا ہیت کننگ نا انداز ارے، او ہم بھاز زیبائی ارے۔ تو اوٹی زیبائی نا وجہ انت ئس مس کہ مخلوق اونا کنڈا بننگ شروع کرے، مخلوق اونا پچ آتا وجہ آن، اونا انداز نا وجہ آن اوڑتون تولنگ بش مننگ شروع کرے، یعنی کہ او بندغ نا آدینک، ہمو شخصیت نا تہ کہ آدینک ارے، او ہندا ارے۔ ہندن اسہ پین ہیت ئس ہم بریکک کہ ہرا چارمیکو گڑا انت ئس ارے کہ انسان نا تیٹی ہرا گڑا نا مہارت مرے۔ اسہ فن ئس ارے، اسہ شعبہ ئس ارے، اوٹی اونا بھلو مہارت ئسے، مطلب ہیت کیوہ اسہ انجینئر ئس ارے تو انجینئر نا کاریم مریک کہ انجینئرنگ کننگ اور مخلوق نا گڑاتے جوان کننگ یا مخلوق ءِ فائدہ سر کننگ۔ ہندن اسہ ڈاکٹر ئس ارے، اونا کاریم ہندارے کہ مریض ءِ پہہ مننگ، مریض نا ہمو مرض ءِ ختم کننگ یا اونا ہرا کہ مرض ارے اونا بارو اٹ پہہ مس تو ایلو بندغ اسکان اونا آگاہی سر کے۔ ہندن دا اونا انت مس کہ دا اونا اسہ مہارت ئس مس۔ ہندن پنچمیکو کاریم ارے کہ تینا سوچ ءِ پیدا کننگ، یعنی تینا ہیت آتے وار وار آ پاننگ نا بجائے کہ ارے نا انسان تینا اسہ ہیت ئس کے، اسہ قول ئس کے، اسہ قرار ئس کے، ہمونا زی آ سلے۔ اور ششمیکو آخری او گڑا انت ئس ارے کہ تینا مستقل مزاج ئس تخے، یعنی ہر وڑ انسان داد خنا اینو اوڑان بر مس، ارٹمیکو بندغ ءِ خنا اینو اوڑان بر مس، مسٹمیکو بندغ ءِ خنا اینو اوڑان بر مس۔ آخا، تینا اسہ اسٹائل اس جوڑ کبو، نم دروغ تڑپیرے، کنا ہندا عادت ارے، ای دروغ تڑپرہ، ای مخلوق تو ہیت کیوہ، راست باش ہیت کیوہ، مقابل ہیت کیوہ، کنا ہندا عادت ارے۔ ہندا وجہ ارے کہ مخلوق کنتو ہرا وخت آ ہیت کیک تو اوفتے دا گڑا نا یقین مریک کہ دا بندغ صفاؤ بندغ ئس ارے، صاف ہیت کروک ئسے، راست گو بندغ ئس ارے۔ ہندن تینا اسٹائل اس جوڑ کبو تاکہ نم ایلو تیٹی، ایلو تا نیام ٹی جتا خننگرے۔